الہی الہی بس کر، الہی بس کر، خدا سے کہہ کر چلے یہاں سے سبھی پیغمبر، الہی بس کر، خدا سے کہہ کر چلے یہاں سے سبھی پیغمبر، اٹھا کے اصغر لٹا کے اکبر، چلے ہے مقتل کو ابن حیدر، لب پہ شکر ہے کبریا کا، لب پہ شکر ہے کبریا کا، اگر سے گردن ہے زیر خنجر، صدا یہ خالق کی آ رہی ہے، حسین بس کر، حسین بس کر، پیش کر رہے ہیں قرآن کریم دی، وفدائی نہ ہو، وفدائی نہ ہو بے ذبح عظیم، وترکنا علیہ فی الاخرین سلام علی ابراہیم، خلیل کا منگے بو تراب ہے، ہے زیب و زین مصطفیٰ، ہے زیب و زین مصطفیٰ، چھپا ہے جس میں کبریا، ہے زیب و زین مصطفیٰ، چھپا ہے جس میں کبریا، وہی ابا کبا حسین ہے، الحسین منی وانا من الحسین، وہی ابا کبا حسین ہے، یا حسین ہے، وہی ابا کبا حسین ہے، یا حسین ہے، وہی ابا کبا حسین ہے، ہر ایک دا دل کردا ہے، ہر ایک دا دل کردا ہے کہ پیر کو ایسا ملے کہ جڑا فوری اللہ دے کول لے ہی جائے، اللہ دے کول فوری فوری لے ہی جائے، وہ سوائے محمد مصطفیٰ تو کوئی ایسا پیر نہیں، کیونکہ محمد مصطفیٰ دا چہرہ اللہ دا چہرہ، تے محمد مصطفیٰ دا ہاتھ اللہ دا ہاتھ، محمد مصطفیٰ دا بولنا اللہ دا بولنا، محمد مصطفیٰ دا انداز گفتگو، وما ينتقو عن الهوى ان هو الا وحی یوحا، تے نبی کریم دا
انداز کلام طرز بیان شبیہ محمد امام حسنین کریم نے یہ روح ہے سجود کی حسین کی حدود کی جو خلق سے خدا